ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمىز، ياخشىمۇسىلەر؟ مەن بۈگۈن بۈگۈنكى قىزىق نۇقتىلار توغرىسىدا قىسقىغىنە سۆز قىلماقچى. تۈركىيەدە بۈگۈن سايلام بولۇۋاتىدۇ. بۇ سايلامدا كىمنىڭ قازىنىدىغانلىقىنى بىر ئاللا بىلىدۇ. ئاللا تائالا تۈركىيە دۆلىتىمىز ئۈچۈن ھەم پۈتۈن ئىسلام ئالىمى ئۈچۈن، پۈتۈن ئىنسانلىق ئۈچۈن، بولۇپمۇ بىز ئۇيغۇرلار ئۈچۈن خەيرلىك بولغىنىنى، ئەڭ پايدىسى بولغىنىنى بۇ دۆلەتنىڭ بېشىدا قىلسۇن دەيمىز. تۈركىيەدىكى بۇ سايلام، قېرىنداشلار، مۇشۇ 100 يىل تارىختىكى، تۈركىيەنىڭ 100 يىللىق تارىخىدىكى ئەڭ مۇھىم بىر سايلام. بۇ سايلام پەقەت تۈركىيەنى ئەمەس، پۈتۈن دۇنياغا تەسىر كۆرسىتەلەيدىغان، بولۇپمۇ بىزنىڭ دۆلىتىمىزنىڭكى مۇستەقىللىك داۋاسىغىمۇ تەسىر كۆرسىتەلەيدىغان بىر سايلام. چۈنكى بۇ سايلامدا سايلانغان كىشى خىتاي بىلەن مۇناسىۋىتى ياخشى بولامدۇ، ناچار بولامدۇ؟ بۇ بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم. ئەمما خىتاي بىلەن، زالىم خىتاي بىلەن ياخشى بولمايدىغان، قارشى-قارشى بولىدىغان بىر رەئىسنى ئاللا تۈركىيەنىڭ بېشىدا قىلىپ بەرسۇن دەيمەن، قېرىنداشلار. ئەمما بۇ سايلام قېتىلىدىغان يۈز مىڭلارچە ئۇيغۇرىمىز بار. بۇ ئۇيغۇرلارمۇ ھەممىسى بىر ياخشى نىيەت بىلەن بۇ سايلامغا قېتىلىدۇ. مەيلى كىمگە ئوي بەرسە بەرسۇن، ئاللا تائالا شۇ خەلقىمىزگە، يەنى شۇ خەلقىمىزنىڭكى ياخشى قەلبىنى چۈشىنىدۇ. ئاۋۋال شۇ دۆلىتىمىزنىڭ مەنپەئەتىنى ئويلايدۇ دەپ ئويلايمەن. ئاللا ئەمىلىمىزگە، يەنى قەلبىمىزگە قاراپ بۇنىڭ مۇكاپاتىنى بېرىدۇ ئىنشائاللا. قېرىنداشلىرىمىز، 100 يىل بۇرۇن تۈركىيە، مىسال، ئوسمانلى دۆلىتى بولۇپ، پۈتۈن دۇنياغا ھۆكۈم سۈرگەن، ئالتە ئەسىردەك، 600 يىلدەك. ئەمما تۈركىيەدە ئۇ چاغدا پادىشاھلىق بار، يەنى ئوسمانلى پادىشاھلىقى بار ئىدى. ئەمما پادىشاھلىق تۈزۈم بولمايدۇ، دېموكراتىيەنى ئەكېلىمىز دەپ، تۈركىيەنى يەنى پارچىلىغان، يىقىتقان تاشقى دۈشمەنلەر، قارىساڭلار، بۈگۈن پادىشاھلىقنى ئۆزى داۋام قىلىۋاتىدۇ. مىسال، ئەنگلىيەدەك بىر دۆلەتتە ھالا پادىشاھلىق بار، قىراللىق بار، قېرىنداشلار. تېخى نەچچە كۈننىڭ ئالدىدا پادىشاھسىغا يەنى تاج كىيدى. دېمەك، نېمە دېگەندە، پادىشاھلىقنىڭكى پۈتۈن دۇنياغا ھۆكۈم سۈرۈشتە، پۈتۈن دۇنياغا قانۇن يۈرگۈزۈشتە ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى، يەنى ئەنگلىيە دۆلىتى ئۆزى بىلىدۇ. ھەتتا ئەنگلىيەدە شەرىئەت بىلەن مۇسۇلمانلار، خالىغان مۇسۇلمانلارغا شەرىئەت بىلەن ھۆكۈم قىلىنسۇن، شەرىئەت بىلەن ھۆكۈم قىلىدۇ، قېرىنداشلار. دېمەك، نېمە دېگەندە، بىزنىڭكى بۇرۇنقى تارىخىمىز، يەنى پەيغەمبىرىمىزنىڭ ۋاقتىدىكى مانا بۇ پادىشاھلىق، قىراللىقنىڭكى توغرا ئىكەنلىكىنى ئەنگلىيە دۆلىتى بۈگۈن بۇنى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. ئەمما باشقا دۆلەتلەرچۇ دېگەندە، مانا بۇ سايلامدا بىر-بىرىگە قارشى كەلتۈرۈپ، ئۆزىنىڭ دۆلىتى خەلقىنى ھەتتا بىر-بىرسىگە قارشى كەلتۈرۈپ، ئۇ دۆلەتنىڭ تەرەققىي قىلماسلىقى، ئارقىسىغا چېكىنىشى، دۈشمەننىڭ ئۆزىدىن چىقىشى قاتارلىق مانا مۇشۇ ئۇياننىچۇ دېگەندە، تاشقى دۈشمەنلەر ھەر ۋاقىت داۋام قىلىۋاتىدۇ. ئەمما بىز نېمە قارايمىز؟ بىز مەيلى ئەنگلىيە بولسۇن، مەيلى ئامېرىكا بولسۇن، تۈركىيە بولسۇن، قايسى دۆلەت بولۇشىدىن قەتئىينەزەر، قايسى خىتايغا دۈشمەن بولسا، زالىم خىتايغا، كىم مەزلۇمنىڭ يېنىدا بولسا، بولۇپمۇ ئۇيغۇرنىڭ يېنىدا بولسا، بىز بۇنىڭغا قارايمىز ئەمدى. بىز دۈشمىنىمىزنىڭ دۈشمىنىنى دوست تۇتۇپ تۇرۇپ، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى، خەلقىمىزنىڭ تۈرمىلەردىن، لاگېرلاردىن قۇتۇلۇش ئۈچۈن ھەرىكەت قىلىمىز، قېرىنداشلار. ئەمدى بۇ يەردە ئىككىنچى مەزمۇنغا ئۆتۈپ كەتسەك، مەن مۇشۇ ۋەتىنىمىزدىكى يەنە چوڭ بايلاردىن بىرى بولغان ھەبىبۇللا ھاجىم ئائىلىسى توغرىسىدا سۆزلەيمەن دەپ ئالدىمىزدىكى ھەپتە سۆز بەرگەن ئىدىم. كېيىن بۇ توغرىسىدا سۆزلىمەسلىكنىمۇ قارار قىلغان ئىدىم. چۈنكى نۇرغۇن قېرىنداشلار ماڭا ئۇچۇر قىلىپ، دوستۇم، مۇشۇنى سۆزلىمىسەڭلار، چۈنكى بۇ ئائىلىگە زىيىنى بولاپ قېلىشى مۇمكىن دەيدىغان پىكىرلەر كەلدى. شۇنىڭ بىلەن مەن ئۇلارغا دېدىمكى، مەن ھەبىبۇللا ھاجىمنىڭ ئائىلىسىگە قارشى گەپ قىلمايمەن، ئۇلار مېنىڭ دۈشمىنىم ئەمەس، ئۇلار مېنىڭ يۇرتلۇقۇم. مەن ئۇنىڭ يامانلىقىنى كۆرمىدىم، ياخشىلىقىنى كۆردۈم. مەن پەقەت ھەقىقەتنى سۆزلەيمەن دېسەممۇ، يەنە بەزى جەھەتتىن ئۇلارغا زىيىنى بولاپ قېلىشى مۇمكىن دېگەچكە، يەنە سۆزلىمەسلىكنى قارار قىلغان ئىدىم. ئەمما يەنە كۆپىنچە ئادەملەر، بۇنىڭغا بەك قىزىققانلار كۆپ ئىكەن، قىزىقىدىغانلار. ئۇچۇر قىلىپ، نېمە ئۈچۈن سۆزلىمەيسىز؟ سۆزلەيمەن دېگەنتىڭىز، قاچان سۆزلەيسىز؟ ئەجەبا سىزگە تەھدىت قىلدىما؟ سىزگە مۇنداق سۇيىقەست قىلىمىز دېدىما؟ ئەجەبا ئەركىن سەمەت ئۆتتۈرگەندەك ئۆتتۈرىمۇ دېدىما دېگەندەك، ھەر خىل گەپلەر بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ ئوتتۇرىدىكى گەپلەرنى توپلاپ يوق قىلىش ئۈچۈن مەن بۇ يەردە يەنە قايتا سۆزلەشنى توغرا تاپتىم، قېرىنداشلار. ھەبىبۇللا ھاجىم ئائىلىسىگە كەلسەك، ھەبىبۇللا ھاجىم، مەن بۇ ئائىلىنى ۋەتەندىن تارتىپ بىلىدىغان بىر ئائىلە، قېرىنداشلار. ئەمما بۇ ئائىلە بىلەن مېنىڭ قويۇق مۇناسىۋىتىم يوق. ئەمما بىلىدىغىنىم، بۇ ئائىلە بىر ياخشى ئائىلە. چۈنكى مەن بۇ ئائىلىنىڭ يامانلىقىنى كۆرۈپ باقمىدىم. بولۇپمۇ ۋەتىنىمىزدە نۇرغۇنلىغان قىيىنچىلىقتىكى ئائىلىلەرگە ياردەم قىلىدىغان، زاكىتىنى ئايرىيدىغان، ھالال-ھارامنى بىلىدىغان بىر ياخشى ئائىلە دەپ بىلىمەن. چۈنكى ۋەتىنىمىزدە ئاتۇشتىكى ئەڭ چوڭ جامىنىمۇ مۇشۇلار سالغان. ئەمدى مەن بۇنى سۆزلىمىسەممۇ، بۇنى بەلكى خىتايمۇ بىلىدۇ، ئۇيغۇر خەلقىمۇ بىلىدۇ. مەن شۇ ئوتتۇرىلىقتا بىلىدىغان ئىشلارنى سۆزلەيمەن، قېرىنداشلار. بىلمەيدىغان بەزى ئىشلارنى سۆزلىمەيمەن. چۈنكى بۇلارنىڭكى چەت ئەلدە قىلغان بەزى ياخشىلىقلىرى بار. مەن بۇنى سۆزلەي دېگەن ئىدىم. ئەمما سۆزلىسەم بۇنىڭغا بۇ زىيان بېرىدىغان ئوخشايدۇ. مەن بەزى ئىشلارنى بىلەلمەي قېپتىم قېرىنداشلار. شۇڭا بۇلارنى سۆزلىمەسلىكنى قارار قىلدىم. ئەمما بۇ ئائىلىدىن شەخسىي، مېنىڭ بىر شەخسىي بولاپ ئالغان بىر ياردىمىم، پايدام بارمۇ؟ يوق. چۈنكى مەن بۇنى ماڭا ياردەم قىلمىدى، ماڭا دەستەك بەرمىدى دەپلا مەن بۇنى يامان دېسەم بولمايدۇ، قېرىنداشلار. ئەمما لېكىن بۇ يەردە خەلقىمىز ئۈچۈن مەنپەئەت بولسا، بىز بۇنى ئەلۋەتتە دەيمىز. ئەمما لېكىن بۇ يەردە بىر مەسىلە بار. بىر يىلنىڭ ئالدىدا ئەركىن سەمەت دەيدىغان، يەنى شۇ بىزنىڭ بىر يۇرت بولغان قېرىندىشىمىز ئىستانبۇلدا سۇيىقەست بىلەن ئۆلدى. ئەركىن سەمەتنىڭ ئۆلۈمىدە 100% دەپ بېرەلەيمەنكى، ھېبىبۇللا راجىملارنىڭ ھېچقانداق قولى يوق، ھېچقانداق مۇناسىۋىتى يوق. چۈنكى ھېبىبۇللا راجىملار پۇل ئۈچۈن، دۇنيا ئۈچۈن بىر جاننى ئالىدىغان، بىر كىشىنى ئۆلتۈرىدىغان ئۇنچىۋالا ئەقىلسىز بىر ئائىلە ئەمەس، قېرىنداشلار. شەخسەن مەنمۇ ۋەتىنىمىزدىمۇ نۇرغۇن چوڭ تىجارەتلەرنى قىلغانمىز. شىركەت، دۇكان نېمىلىرىمىز بولغان. بۇنى يۇرتتىكى ھەممەيلەن بىلىدۇ. ئۈرۈمچىدە، قەشقەر دۇكانلىرىمىز بولغان قېرىنداشلار. شەخسەن مەنمۇ، مىسال، تىجارەت جەريانىدا، مىسال، بىرسىگە قەرزدار بولىدىكەنمىز، بىرسىدە ئېلىشىمىز بولىدىكەن. مىسال، مېنىڭ بىرسىدە، مىسال، شۇ ھېبىبۇللا راجىمنىڭ بەلكى ئەركىن سەمەتتە ئېلىشى بولۇشى مۇمكىن. چۈنكى ئەركىن سەمەتنى شۇ ھالغا كەلتۈرگەن، شۇنداق باي قىلغان، كۈچلەندۈرگەن ھېبىبۇللا راجىملار ئىدى. چۈنكى بەزى ئىنسانلار ياخشىلىق قىلىپ يامان بولاپ قالىدىغان ئىش بار. مىسال، مېنىڭ بىرسىدە ئېلىشىم بولسا، مەن ئېلىشىم بولغان ئادەمنى ئەسلا ئۆتتۈرمەيمەن. ئەسلا تۈرمىگە سولاتمايمەن. ئەسلا شىكايەت قىلمايمەن. ئەسلا ئابرۇيىنى تۆكمەيمەن. ئۇنىڭ تام قارشىسى، مېنىڭ كىمدە ئېلىشىم بولسا، مەن ئۇنىڭ ئابرۇيىنى قوغدايمەن. ئۇنىڭ ئىقتىساد تېپىشىنى، ئۇنىڭ كۈچلىنىشىنى، پۇلۇمنى بىر كۈن بولسۇن بۇرۇن بېرىۋېتىشىنى ئۈمىد قىلىمەن. ئازراق ئەقلى بار بىر تىجارەتچى بۇنى ئويلايدۇ دەپ ئويلايمەن، قېرىنداشلار. مىسال، ئەركىن سەمەت ئۆلۈپ كەتسە، ھېبىبۇللا راجىمنىڭ قەرزىنى كىم تۆلەيدۇ؟ دەيلى. ئۆلۈمىنىڭ ھېبىبۇللا راجىم پايدىسى بارمۇ، زىيىنى بارمۇ؟ ھەتتا چوڭ زىيىنى بار، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ھېبىبۇللا راجىملار مانا ئادەم ئىشلىتىشكە دىققەت قىلالمىغان، قېرىنداشلار. ھەتتا ئەركىن سەمەتتىنمۇ خەتەرلىك بولغان، ئۇنى ئەڭ چوڭ زىيان بېرىدىغان ئادەملەر ھازىر ھېلىمۇ يېنىدا. ئەمما بۇنىڭ مەن ئىسمىنى دېمەيمەن، بەلكى بۇنىڭدىن كېيىن دەپ قېلىشىم مۇمكىن، بەلكى شۇلارنىڭ ئۆزىگە يەتكۈزۈشۈم مۇمكىن. چۈنكى بۇلار بۇرۇندىن تارتىپ، ۋەتەندىن تارتىپ دۈشمەن بولاۋاتقان ئائىلىلەرنى، شەخسلەرنى بىز بىلىمىز. ھەتتا بىز بۇلار توغرىسىدا ياخشى گەپ قىلىپ، بۇلارغا دۈشمەنلىك قىلمايلى، بىز دۈشمەننى ئارىمىزدىن تاپمايلى، بىر-بىرىمىزنىڭ ئەيىبىنى ياپايلى دېسەك، ياق، ئۇلار مانداتى دېگەن ئادەملەر، ئۇ زامان بىزگە يېقىن بولغانلار، ھازىر بۇلارنىڭ بېقىنىدا يېنىدىن يەر ئالالىق، قېرىنداشلار. نېمە دېگەندە، بەلكى بۇلار ئەركىن سەمەت بۇنى ياخشىلىق قىلىپ، ئىقتىساد بېرىپ كۈچلەندۈرگەندىن كېيىن قايدا بولدى؟ ھارام. ھېچقانداق كىشىگە ياقمايدۇ، قېرىنداشلار. كاپىرلارغا يېقىشى مۇمكىن، دۇنيادا، ئاخىرەتتە ياقمايدۇ، ئەمما بىر مۇسۇلمان ئۈچۈن ھارام ياقمايدۇ. ئەركىن سەمەت بۇرادەرنى يوغىنىتىپ، يوغىنىتىپ ئەكىپ قويسا، كېيىن مائەلىسەپ ئۇلارغا نېمە قىلىپ قويدى؟ ئىھانەت قىلىپ قويۇپ قالدى. كېيىن چەت ئەلگە چىقتى، نېمە بولدى؟ ئاللا يېگۈزمىدى، سۇيىقەست بىلەن ئۆلدى، قېرىنداشلار. بۇ سۇيىقەستنىڭ ئارقىسىدا كىم بار؟ ئەڭ ئاخىرىدا شۇ ئەركىن سەمەت بىلەن بىللە ئولتۇرغان، چاي ئىچكەن، شۇ باشقىلارنى سۇيىقەست قىلىپ ئۆتتۈرسۇن دەپ شۇنىڭ شارائىت ھازىرلاپ بەرگەن كىشىلەر بار، ھەم ئۇنىڭ كەينىدە چۆرۈگەن خىتاي بار، قېرىنداشلار. بۇ خىتاي ئۈچۈن ئىنتايىن پايدىلىق. ھەم بۇ ئائىلىنى قارىلاشقا، ھەم ئەركىن سەمەتنى يوق قىلىشقا. ئەمدى بۇ يەردە پايدىنى كىم ئالدى؟ ئەركىن سەمەتتىكى بۇ پۇل، ئىقتىساد كىمگە قالدى دېگەن ۋاقتىدا، ئەركىن سەمەتنىڭ خوتۇنىغا قالدى. خوتۇنى بۇ پۇلنى كىم بىلەن خەجلەۋاتىدۇ؟ بۇنى كېيىن دەيمىز، بەلكى دېمەيمىز، قېرىنداشلار. مەسىلە بۇ يەردە. ئەمما ھېبىبۇللا راجىمغا ئەركىن سەمەتنىڭ ئۆلۈمىنىڭ ھېچقانداق پايدىسى بولمىدى. بەلكى زىيىنى بولدى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ سۇيىقەستتە ئەسلا ھېبىبۇللا راجىم ئائىلىسىنى كۆرمەڭلار. بۇنىڭ كەينىدە چوڭ ئويۇن بار. بەلكى بۇ ئويۇن يەنە داۋام قىلىشى مۇمكىن. ئەڭ ئاخىرىدا دەيدىغىنىم، بۇ يەردە نېمە ئۈچۈن ھېبىبۇللا راجىم ئائىلىسى توغرىسىدىن باشلاپ قالدىم؟ مەن بۇ مەسىلىنى ئەسلى دېمەيمەن دېگەن ۋاقتىمدا، ھېچ دېيىش خىيالىمدا يوقتى. مەن مۇشۇ ۋەتەندىكى ھەم چەت ئەلدىكى ئۇيغۇر بايلار توغرىسىدا سۆز قىلىمىز دېگەن تېمىنى چىقىرىپ، بىر ھەپتىدىن كېيىنلا مۇشۇ ھېبىبۇللا راجىم ئائىلىسىگە قارشى خەۋەرلەر، قارشى خەۋەرلەر تارقاپ كەتتى. مەن پەقەت شۇ خەۋەرلەردىكى، بۇلار ئۆزبېكىستاندا بىر قانالدا تارقىدى. شۇنىڭدىكى رەسىملەرنى ئېلىپ، بۇ ئائىلە توغرىسىدا سۆزلەيدىغانلىقىمنى دېدىم. نېمە ئۈچۈن دېگەن، تام بۇ خەۋەر مېنىڭ بۇ دېگەن سۆزۈمگە توغرا كېلىپ قالدى، ۋاقتى توغرا كېلىپ قالدى، ئاللانىڭ ئورۇنلاشتۇرۇشى. شۇڭا بۇ ئائىلىنى قوغداپ قېلىش كېرەك دېدىم، قېرىنداشلار. بەلكى بۇ ئائىلە بىزگە دۈشمەن بولغان گۇرۇپپىلارغا، بەلكى تەشكىلاتلارغا، بەزىلىرىگە دەستەك بېرىۋاتقان بولۇشى مۇمكىن، بەرمەيۋاتقان بولۇشى مۇمكىن. مەن بۇنى ئوبدان بىلىمەن، بەلكى خەلقىمىزمۇ بىلىشى مۇمكىن. ئەمما ئۇنى كىمگە بەرسە، مېنى ياخشى نىيەت، توغرا نىيەت بىلەن قىلىدىغانلىقىنى بىلىمەن. بۇ سۆزنى قىلىشتىكى مەقسىتىممۇ مەن ئۇنىڭدىن بىردەم تەلەپ قىلىپ قىلمايۋاتىمەن. ئاللا ساقلىسۇن، بىز ئىنساندىن بىردەم تەلەپ قىلمايمىز. ئاللا نېمە تەقدىر قىلغان بولسا شۇ بولىدۇ، رىزقىمىز نېمە بولغان بولسا شۇ بولىدۇ. بىزنىڭ ھېچكىمدىن قورقۇنچىمىز يوق، ئاللاھتىن باشقا. بەلكى بۇنىڭدىن كېيىن بىزگە سۇيىقەست قىلىپ قالسىمۇ، نە ھېبىبۇللا راجىم سۇيىقەست قىلىدۇ، نە ئەخمەت يا مەمەت سۇيىقەست قىلىدۇ. بىزگە پەقەت تاجاۋۇزچى خىتاي سۇيىقەست قىلىشى مۇمكىن. بۇنىڭدىن بۇرۇن قىلدى، ئىككى قېتىم زەھەرلىدى، بىر قېتىم تۈرمىدە ياتقۇزدى. ئەمما نېمە قىلالىدى؟ ھېچنېمە قىلالمىدى، قېرىنداشلار. ئاللا بىزنى تېخىدىنمۇ كۈچلەندۈرىدۇ. ئاللا بىزنى تېخىدىنمۇ شۇ دېگەن جاسارىتىمىزنى، ئىرادىمىزنى كۈچلەندۈرۈش ئارقىلىق، ئىنشائاللا، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىنى ئۆزىمىزنىڭ قولىدا قىلىدۇ، قېرىنداشلار. ئاللا خالىسا، بىز بىر كۈنى ۋەتىنىمىزنى ئالىمىز. شۇڭا بىزنى بىر ئۇ شەخس، بۇ شەخس سۇيىقەست قىلامكى دەپ ئەنسىرەپ ئولتۇرمايمىز. ئابدۇۋەلى بۇغرانىڭ بېشىغا بىر ئىش كېلىپ قالسا، كېسىللىكلەر 100% خىتاي قىپتۇ دەپ ئويلاڭلار، قېرىنداشلار. ئۇنىڭ بۇنىڭدىن گۇمان قىلىپ چۈشۈرمەڭلار. چۈنكى ئۇنىڭ بۇنىڭ بىزگە كۈچى يەتمەيدۇ، قېرىنداشلار. تاجاۋۇزچى خىتاينىڭ ئەلۋەتتە يەتمەيدۇ. ئەمما سۇيىقەست قىلاي دېسە، ئابدۇقادىر دەمۇللامنى سۇيىقەست قىلىپ ئۆتتۈردى. سابىت دەمۇللامنى ئۆتتۈردى. بۇ شۇنىڭغا ئوخشاش، شۇ قەدەر ئوسمان باتۇرنى قۇلاقلىرىنى، پۇتلىرىنى كېسىپ ئۆتتۈردى. ھەتتا چەت ئەلدە مەخسۇم ھاجىمنى زەھەرلەپ ئۆتتۈردى. ھەتتا چەت ئەلدە نۇرغۇنلىغان كىشىلەرنى ئۆتتۈردى. ئىنشائاللا، بىزنى ئۇنداق قىلالمايدۇ. رىزقىمىز قانچىلىك بولسا يەيمىز. رىزقىمىز تۈگەپ قالسا ئۆيدە تۇرۇپ كېتىمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھېچكىمدىن قورقۇنچىمىز يوق. ئەمدى بۇ يەردە بايلار نېمە ئۈچۈن مۇھىم؟ پەيغەمبىرىمىزنىڭ ۋاقتىدا پەيغەمبىرىمىزنىڭ يېنىدا خەدىچە ئانىمىزغا ئوخشاش بىر باي، بىر مۇسۇلمان ئايال بولمىغان بولسا، ئاللا ئۈچۈن پۈتۈن ئىقتىسادىنى خەدىچە ئانىمىز سەرپ قىلىۋەتتى، پەيغەمبىرىمىزگە بەردى. بەرمىگەن بولسا، پەيغەمبىرىمىز ئۇ قەدەر كۈچلۈك ھەرىكەت قىلالامتى؟ قىلالمايتتى. ئاللا شۇ پەيغەمبىرىمىزگە خەدىچە ئانىمىزنى مۇيەسسەر قىلدى. ھەم شۇنىڭغا ئوخشاش يېنىدا ئەبۇ بەكرىگە ئوخشاش پۈتۈن ئىقتىسادىنى ئاللا ئۈچۈن ئاتىۋەتكەن، پۈتۈن مال بارلىقىنى جىھاد ئۈچۈن ئاتىۋەتكەن ئەبۇ بەكرىدەك ساھابىلەر بولمىغان بولسا، ھەزرىتى ئۆمەردەك ساھابىلەر بولمىغان بولسا، ھەزرىتى ئۆمەرمۇ بىر جىھادتا پۈتۈن مال دۇنياسى يېرىمىنى بېرىۋەتكەن، قېرىنداشلار. ئەمما لېكىن ھەزرىتى ئۆمەردەك، ھەزرىتى ئەبۇ بەكرى بۇ جىھاد ئۈچۈن بىرسى يېرىم ئىقتىسادىنى، پۈتۈن مال ئىقتىسادىنى بېرىۋەتسىمۇ، ئۇنىڭدىنمۇ ئەڭ چوڭ ئاللانىڭ ئالدىدا ئۆتىدىغان مۇشۇ ئاتانىڭ كىم دېدى دېگەن ۋاقتىدا پەيغەمبىرىمىز بىر چاڭگال خورما ئەكەلگەن بىر ساھابىنىڭكى بۇ جىھاد ئۈچۈن ئاتىغان نەرسىسىنى ھەزرىتى ئەبۇ بەكرىنىڭ، ھەزرىتى ئۆمەرنىڭ، ھەزرىتى خەدىچەنىڭكىدىنمۇ ئاخىرەتتە ئاللانىڭ ھۇزۇرىدا كۆپ ئەجىرگە ئېرىشىدىغانلىقىنى دېدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ پەقەت بىر چاڭگال خورمىسى باردى، ھەممىنى ئەكىپ بەردى، باشقا ھېچنېمىسى قالمىدى. ئۇ ئاخىرەتنىڭكىنى ئاللاغا بىراق، ئاللاغا قويدى دېدى. ئەمما ھەزرىتى ئەبۇ بەكرى پۈتۈن مال دۇنياسىنى بەرسىمۇ، يەنە ئۇ يەر بۇ يەردىن ئېلىشى بولىدۇ، بېرىشى بولىدۇ، ئىقتىسادىي كىرىشى بولىدۇ، قېرىنداشلار. ھەزرىتى ئۆمەر يېرىمىنى بەرسىمۇ، يەنە يېرىمى قالدى دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن نېمە دېگەن ۋاقتىدا ھەر قانداق نەرسە ئەمەلگە، نىيەت باغلىق ئىكەنلىكىنى، قەلبكە باغلىق ئىكەنلىكىنى ئاللا تائالا بۇ يەردە پەيغەمبىرىمىز ئارقىلىق يەتكۈزۈۋاتىدۇ، قېرىنداشلار. ئەمدى دەيدىغىنىمىز، قېرىنداشلىرىمىز، بەلكى بۇ ئائىلە بۈگۈنگە كەلگۈچە داۋا ئۈچۈن بىرمۇ ئوچۇن چىقالمىغان بولۇشى مۇمكىن. چىقالمىغان بولسا، ئاللا تائالا بۇنىڭ ھېسابىنى سورايدۇ. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغان بايلىرىمىز بار. بىر پۇتى خىتايدا، بىر پۇتى چەت ئەلدە. شۇ خىتايدا سالغان دېسمىلىرى بار، بىنالىرى بار. شۇڭا ئاشۇنىڭغا بىر قانداق بولاپ قالامۇ، ئائىلەم بىر نېمە بولاپ قالامۇ دەپ داۋا ئۈچۈن ھېچقانداق كۈچ چىقارمايۋاتقان مەن بىلىدىغان چەت ئەلدە بەزى بايلار بار، قېرىنداشلار. ئەمما شۇلارغا دەيدىغىنىم، ھەم ئوتتۇرا ئاسىيادا مەبلەغ سېلىۋاتقان، دۇبەيدە مەبلەغ سېلىۋاتقان، سەئۇدى ئەرەبىستانغا مەبلەغ سالغان نۇرغۇن بايلىرىمىز بار. بەلكى قولدا خىتاي كىملىك تۇرۇپ. ئۇلارغا دەيدىغىنىم، خىتايدىن ۋاز كېچىڭلار. خىتايدىن ئۈمىدنى ئۈزۈڭلار. زالىم خىتايغا ئىشەنچتىن ئۈزۈڭلار. بۇلار ھامان بىر كۈنى ۋەتىنىمىزگە بايلارنىڭ ھەممە مال دۇنياسىنى، بولۇپمۇ بىزنىڭكىنى ئالغاندەك ئەتە سىلىنىڭكىنى ئالىدۇ. نۆۋەت سىلىگە كېلىپ قالىدۇ. ھازىر قارايدىغان بولساق، قازاقىستانغا قەرز بېرىپ، نېمە دېدى قازاقىستاندىكى خىتاي بۈيۈك ئەلچىسى؟ قازاقىستاننى بىزگە قايتۇرۇپ كېتىڭلار دېدى خىتايلار. يەنى خىتاي تۇپراق ئۇلاپ كېتىڭلار، 90% قەرزىمىزنى كۆتۈرۈپ ئۆتىمىز دېدى، قېرىنداشلار. بۇنى قىلغان خىتاي يەنە نېمە ئىشلارنى قىلار دېگەننى ئويلىشىمىز كېرەك. بۇلار ئوتتۇرا ئاسىيادا، قىرغىزىستاندا، قازاقىستاندا، ئۆزبېكىستاندىكى نۇرغۇن بايلىرىمىز خىتاينىڭ نىشانى، قېرىنداشلار. ھازىر بۇ خىتاي ھە دەپ ئۇ يەردە كۈچلىنىپ كېتىپ بارىدۇ. ھازىر قىرغىز، قازاق، ئۆزبېكىستانلار خىتاينىڭ بىر ۋىلايىتىگە ئوخشاپ قالدى، قېرىنداشلار. چىرىپ بېسىپ ئالمىغان بولسىمۇ، بىزنىڭ ۋەتىنىمىزنى ئالغاندەك، ئەمما خىتاينىڭ مەلۇم كۈچى بار ئۇ يەردە. شۇڭا خىتاينىڭ كۈچى يېتىدىغان دۆلەتلەرگە مەبلەغ سالماڭلار. خىتاينىڭ كۈچى يەتمەيدىغان چوڭ-چوڭ دۆلەتلەرگە مەبلەغ سېلىڭلار، ئىقتىسادىڭلارنى يۆتكەڭلار، ۋەتەنداشلىق كىملىكىڭلارنى يۆتكەڭلار. خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى پۈتۈنلەي ئۈزۈڭلار، ئاندىن ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بىر كىشىلىك تۆھپەڭلارنى قېتىڭلار. ئەمما مۇشۇ پېتى دۇنيادا كېتىپ قالساڭلار بايلار، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن، چەت ئەلدىكى قىيىنچىلىقتا قالغان تۇل ئايال يېتىملىرىمىز ئۈچۈن ھېچقانداق ئىقتىساد سەرپ قىلمايۋاتقان بايلار، مۇشۇ پېتى كەتسەڭلار جەھەننەم بولاپ كېتىسىلەر. ئاخىرەتتە خىتاي بىلەن بىللە قوپىسىلەر. ئاللا تائالا خەلقىمىزگە ئەقىل بەرسۇن، ئىمان بەرسۇن دەيمەن. توغرا تاللاش يولى بەرسۇن دەيمەن. قالغان سۆزۈمنى ئىنشائاللا كېيىن قىلىمەن. پۈتۈن خەلقىمىزگە سالام بولسۇن دەيمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم.